کوئی زبان خاموش نہ ہووے، محبت نال پاک سرکار۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبالوالدين إحسانا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. بے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات، بے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات، خیر النساء حسین و حسن مصطفیٰ علی۔ حمد و صلوٰۃ دے بعد انتہائی واجب الاحترام بزرگو دوستو، قرآن کریم دے وچوں میکوں تلاوت کرݨ دا شرف حاصل تھئے، تساں سݨے۔ خالق کائنات بے مثل بے مثال ذات نے اپݨی عظیم الشان کتاب قرآن کریم دے اندر ارشاد فرمائے کہ وبالوالدین احسانا، اپݨے والدین نال بھلائی کرو۔ مدینے والے کیا فرمائے؟ کالی کملی والے رسول فرمائے، اپݨے اماں تے ابے دی خدمت کرو۔ جیڑھا بندہ خوش تھی کے اماں ابے کوں ݙیکھے چا تے اماں ابا وی تہاݙے خوش تھی کے ݙیکھن چا، اللہ تہاکوں حج اکبر دا ثواب عطا فرما ݙے۔ اماں دے قدم چم، اللہ قدمیں دے چمݨ دے بدلے تیکوں جنت عطا فرماسی۔ ابا تیݙا جنت دا درمیانی دروازہ ہی وی، چاہندیں کہ میں جنت دے وچ داخل تھیواں، پیو دی خدمت کر، اللہ تیکوں تیݙے ابے دی خدمت دے بدلے جنت دے وچ داخل فرما چھوڑے۔ میں جناب دے سامݨے مختصر حاضری پیش کرݨی ہے۔ آؤ، میں نزہت المجالس لکھݨ والا عبدالرحمن صفوری رحمت اللہ علیہ، آپ دی مایہ ناز تصنیف دے وچوں ہک واقعہ ہے جناب دے سامݨے پیش کرݨا، بنی اسرائیل دے دور دا۔ میں پیش کر کے اوندے بعد اپݨی حاضری مکمل کیتی ٻیٹھاں۔ تساں محبت نال پڑھو سرکار دی بارگاہ دے وچ درود۔ امام الانبیاء نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم دے غلام و بے نیاز رب العالمین نے دھرتی دے اتے، دنیا دے اتے میکوں اور تہاکوں بھیڄا۔ انسان ہے، خالق کائنات نے انساناں دی زندگی گزارݨ دا طریقہ ݙساوݨ واسطے بی بی آمنہ دے لال کوں بھیڄا۔ ایہا توجہ ہے، کونین دے والی رسول دی بارگاہ دے وچوں ساکوں سبق ملیا۔ قرآن نے ݙسایا، وبالوالدین احسانا، والدین نال بھلائی کرݨی ہے۔ نزہت المجالس دے وچوں میں جناب دے سامݨے پیش کرݨا چاہنداں، ہک بنی اسرائیل دے دور دا جوان جیندی آواز بڑی سوہݨی، ایسی سوہݨی آواز والا ہے، جݙݨ تورات دی تلاوت کرے ہا، مخلوق روندی ہئی۔ سبحان اللہ۔ تہاݙے وچوں ہے جیڑھا قرآن سݨنا چاہندا ہو یار، پڑھو تے نال سبحان اللہ۔ تورات دی تلاوت کریندا ہے، مخلوق رووے، مخلوق انتظار کریندی ہے، جوان آ کیں ویلے آوے ہا، قرآن تورات سݨاوے ہا۔ جیں ویلے جوان آوے ہا، تورات سݨاوے ہا، مخلوق خوش تھیوے ہا، رب دا شکر ادا کرے ہا، مولا کتنا عظیم ذات ہے، تیݙے بݨیا ہویا بندہ اتنا سوہݨی آواز دے نال تورات سݨیندے، روح خوش تھی ویندی ہے، روح تر و تازہ تھی ویندی ہے۔ ہک دیہاڑ رہی، او جوان جیڑھا تورات سݨاوݨ والا ہا، تورات وی سݨیندا ہا، لوکیں کوں وی رویندا ہا، ہک بری خصلت تے عادت ہس کہ شراب وی نال پیندا ہا۔ ساری رات تورات سݨاوݨ دے بعد شراب پی کے جیڑھے ویلے گھر دے وچ داخل تھئے، اماں نے دروازہ کھولے، پچھݨا کیتا، کیندے ڳیا ویں؟ آہدے لوکیں کوں تورات سݨویندا رہ ڳیاں۔ ول نشے دے وچ دھت اے جوان جیلے سامݨے اماں کوں ݙٹھے سی، ماں نے پتر کوں ݙٹھا، ماں نے اتھائیں کھڑ کے آکھیا کہ ایہو جیڑھا برا تیݙی عادت ہے، ایہو برا تیݙا فعل ہے، شراب پیوݨ چھوڑ ݙے، نشہ کرݨ چھوڑ ݙے۔ جیلے اماں نے ایہا ڳالھ کیتی ہے، نشے دی حالت دے اندر پتہ نہیں سی لڳا کہیں دے نال الیندا کھڑاں، کوئی چیز چاتی اس، اماں کوں ماری اس، اماں دی اکھ نکل ڳئی ہے۔ جوان جیڑھے ویلے اکھ کڈھی ہے، ماں دے منہ دے وچوں آواز نکلی ہے، تیرے اتے خدا ناراض ہووے۔ مالک مہربانی فرما، کرم فرما چا، جتنا وی میرے محمد دے غلام اتھائیں ٻیٹھن، اساں سارے دعا منگدے ہیں، توں وی راضی ہوویں تے سارے والدین وی سارے نال راضی ہوون۔ جو جوان جیڑھلے ایہا ڳالھ سݨی ہے، نشہ لہہ ڳئے۔ اے سارے ڳالھیں سݨدا وی کھڑے، ماء دے قدماں دے وچ ڈھٹھے۔ اماں آکھے میں راضی نہیں تھیندی، اللہ ناراض رہسی آ، اللہ وی تیݙے اتے راضی نہ ہووے۔ جوان روندا رہ ڳئے، گھر چھوڑ ݙتس، وطن چھوڑیس، اے علاقہ چھوڑیسی۔ رشتہ داریں کوں چھوڑݨ دے بعد جنگل وچ ونڄ کے داخل تھیا۔ جیلے غار دے وچ پہنچے، اتنا رنا ہے، رب دی عبادت کریندا رہ ڳئے۔ سویر توں لو گھن کے شام تک جوان تورات پڑھدا رہ ڳئے۔ رات کولوں گھن کے سویر تک نفلیں دے وچ وقت گزریندا رہ ڳئے۔ اللہ اکبر۔ ہک جوان رہی ہے، 40 سال دے بعد بے نیاز دی بارگاہ دے اندر رو کے منگیسی، آہدے مولا، ہݨ تک میں تیرے کولوں کجھ نہیں منگیا، اڄ اتنا وقت گزر ڳئے، ہݨ تے میرا جسم ایہو جتنا ول بچے جو میرا ماس ہݙیاں کوں چمٹ ڳئے، گوشت کائنی رہ ڳیا، خون معمولی جتنا رہ ڳئے، مہربانی فرما چا، راضی تھی پو۔ بے نیاز نے فرمایا، جب تک تیری ماں تیرے نال راضی نہیں تھیندی، میں خدا وی راضی نہیں تھیندا۔ او یار، جیں کوں اپݨی اماں نال زیادہ پیار ہووے، ہک واری تساں سبحان اللہ آکھو۔ تاکہ نکھیڑے تھیون محمد عربی دے نوکر کیڑھے ہن جیڑھے اپݨی اماں ابا نال محبت کرݨ والے ہن۔ جوان نے جیڑھے ویلے ایہا ڳالھ سݨی، پاکاں مریندا ہویا، کوکاں بھریندا ہویا وطن تے آ کے پہنچے۔ جیلے ݙیہدا ہے اماں نال ستی پئی ہے، چارپائی دے اتے ستی پئی ہے، گوݙے ہاں نال لئی پئی ہے، اکھیں وچوں ہنجو وہیندی پئی ہے۔ جوان اپݨی اماں دے قریب آ پہنچیا تے اماں سئیݨ مہربانی فرما، راضی تھی پو۔ ماں آکھیا میں راضی نہیں تھیندی، شالا خدا وی راضی نہ ہووی۔ 40 سال دے عرصے دے باوجود وی اماں ناراض ہے۔ جیلے جوان نے ایہا ڳالھ سݨی، تلوار چاتی سی، اپݨے ہتھ تے ماری سی، ہتھ کٹیج کے اتھ ونڄ پئے۔ آکھیس ایہو جیہا ہتھ وی نہ ہووے جیڑھا ماں دی گستاخی واسطے اٹھی۔ اللہ اکبر۔ ول رنے، ݙاڈھا رنے، ٻہوں رنے، جیلے ٻہوں زیادہ رنے نا، تے ول پچھے آہدے، تے ول آکھیسی، ہݨ بھا ٻلیندا پیاں، بھا دا مچ ٻالیس، بھا جھڑکدی پئی ہے۔ جوان وچ پہہ ڳئے، آہدے میں ہوواں وی نہ، ایہو جیہے انسان دے جیوݨ دا کیا فائدہ ہے جیندے تے اپݨی ماں ناراض ہووے۔ بھا دے وچ ونڄ ڈھٹھا تے وچوں جیلے ایݙوں اے بھا وچ ونڄݨ لڳا، اوݙوں ماں دی ممتا تڑپ پئی ہے، جاڳی ہے ماں دی ممتا۔ ماں نے اتھے سݙیا، او پتر، رووݨ دی بس کر، میرا ٻچہ کتھاں ہے؟ میں کہیا اماں بھا وچ پہنچ ڳیاں۔ پچھے ماں نے اتھے جھولی چاتی ہے، مولا مہربانی فرما چا، کرم فرما چا، توں وی منیج پو، میں وی راضی تھئی ٻیٹھی ہاں۔ اللہ اکبر۔ خالق کائنات نے بھیجا جبریل کوں، اے جبریل امین، اے آپ نے اپݨے 600 نوری پراں وچوں ہک پر دی نوک نال اماں دی اکھ تے لایا، اماں دی اکھ سلامت تھی ڳئی ہے۔ اوں جوان کوں بھا دے وچوں چاتا، جوان دا ہتھ وی سلامت ہئی، آپ وی سلامت ہئی۔ ماں دے قدماں دے اتے ڈھٹھا پیا، روندا پیا، آہدا پیا، مولا کتنا قادر کریم ہے، اتنا عظیم ماں میکوں عطا فرمائی وی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں سارے ماواں اپݨی اپݨی جاہ تے ہن۔ میرے سڄݨو، میرے والد صاحب نے ایک کلام لکھے، حسین دی ماں دا ذکر ہے وچ۔ پیر حسین دی اماں دا ذکر ہے، سݨاواں چا؟ پڑھو سرکار دی بارگاہ دے وچ درود و سلام۔ ہاں، نہیں ممکن بیاں ہووے مقام فاطمہ زہرا۔ نہیں ممکن بیاں ہووے مقام فاطمہ زہرا، نہیں ممکن بیاں ہووے مقام فاطمہ زہرا۔ خدا شاہد، قرآن ٻولے سلام فاطمہ زہرا، نہیں ممکن بیاں ہو۔ بندے کہیں ٻیٹھے یار، سبحان اللہ۔ نہیں ممکن بیاں ہووے مقام فاطمہ۔ ݙو ترے شعر وچوں چوݨویں سݨانا پیا، پوری نہیں سݨا سڳدا۔ علی جھئی شخصیت ور ہے تے بابا ہے نبی جیندا۔ علی جھئی شخصیت جو ملکہ خلد دی ہووے، او ناں ہے فاطمہ زہرا۔ آخری شعر سݨیندا پیاں، آخری شعر۔ شالا رمضان شاہ سرما بݨاواں خاک قدمیں دی، سعادت ہے بݨایا سئیں غلام فاطمہ زہرا، سعادت ہے بݨایا سئیں غلام فاطمہ زہرا۔ خدا شاہد قرآن والے سلام فاطمہ زہرا نہیں ممکن۔ اللہ میری حاضری قبول فرماوے، تہاݙا سݨنا قبول فرماوے۔ اگر کوئی چنڳی ڳالھ لڳ پئی ہووے تاں دعا کر چھوڑے، اگر میری طرفوں کوئی ڳالھ تہاݙے دل کوں نہ پسند آئی ہووے، ول وی میرے واسطے دعا کر چھوڑے۔